صباح الخير عليكم. اوه شحال نحب هاد الحس تاع القهوة وريحة القهوة كي تكون في الدار، سورتو مع هاد البرد. دونك اليوم جبت لكم اون فيديو، في هاد لا فيديو حبيت نبارطاجي معاكم كيفاش بدلت الكوزينة وكيفاش اونف درت لو كوان كافي ديالي. Voilà la cuisine taï. Si vous remarquez ma fiche, la faïence, j'ai opté pour le papier peint. Donc, le papier peint fait la matière ta PVC. Donc, c'est anti-humidité, anti-chaleur, il est lavable. Donc, haouli kima la kouchoufo, ranan placé ou fait. Donc je l'ai acheté un de décollant Jeff Douera. Hadouma wach yidiro tkhiri au choix le papier li عندك ma alik ghir diri les mesures. Ça veut dire les mesures li raki haba placer فيه le papier peint houma yخدموهولك sur mesure avec le choix ديالك. Donc ana j'ai choisi had la couleur. J'ai trouvé que pour moi c'est une très belle couleur, elle donne une chaleur la cuisine. كاين بزاف فينا نتخوفوا من البابيي بان في لا كويزين avec طياب et tout, mais non, انا سييتو صافي ان بون مومون. Je peux vous assurer que c'est lavable, ça vous donne une idée au lieu de faire la faïence. En plus de ça حنا نكرهو بزاف الحاجه tout de suite, donc كي نحب نبدلو ما نكسرش ونريب et tout, donc je peux changer ce papier facilement par un autre modèle. Voilà هذا الموديل اللي شريتو من عند جيفي ولا شفتو la vidéo li writa lkom, sauf que normalement had les crochets ijou min taht, ana beddeltlo deltlo min fouq ala hsab l'utilisation diali. Houa had la boîte machi pour les épices, mais ana dertha pour les épices, et voilà les bocaux li chritehom. Ils font pas du tout cher, donc dert fihom les épices, il reste berk les étiquettes rondes ndirhom en noir, donc mazal ma khdemtholhomch, j'aurai le temps berk chouia نخدم ونلصقهولهم. سي جوست بور فو مونطري اوسي كو تقدروا تشرو حاجه هي ليتيليزاسيون تاعها في حاجه واحده اخرى، فو بوفي ليتيليزي كيما راكو حابين نتوما. جو فوا كو جاتني حبيتها بزاف هاد لابواط وجاتني بزاف شابه، اي بوي من الاول نويتها بور ميتر لي زيبيس. Côté fil cousine, j'avais un coin. Hadak le coin, c'était un coin mort. Donc, tmek li j'ai décidé de faire mon coin café. Maintenant, je suis en train de préparer les supports, les malqitch en noir. Et ala hsab bach yخرج li assorti, ala hsab l'élément li chritou.
فوالا بعد ما نشفت بيان هذاك لو كوان بديت نستالي فيه لو موبل ولا لو بايو تاع لا كويزين. هاد لي بوكو لي شريتهم من هذاك السونتر كوميرسيال اللي درت لكم ديجا عليه فيديو وشريت كالكو تروك باش نحطهم في لو كوان كافي. Voilà mon petit coin café. بعد ما كملت بيان سور هادو لي بيتي تابي خرجوا تاع لا كويزين خرجوا فريمون اسورتي مع لونسومبل. دونك هذا هو لي زيتاجير كيما كملناهم هامليك شوفوا الريزولتا. لو بيتي مورسو هذاك تاع لو بابي زدت شريت 1.50 سور 1.50 بور افوار هاد لو تابلو باش يجيني تانيك اسورتي مع الكوزينه. Voilà les étagères, voilà le petit coin café d'Yali. وهادو ما لي شوب شريتهم من لو سونتر كوميرسيال توجور هادوك تاع زيرالدا. دونك شريت هادو لي شوب كو عجبوني فريمون جاوني اسورتي جي تروفي مع لو كوان كافي ديالي جاني فريمون اسورتي كي كوت با شير دو تو. دونك درت ان تيروار فيه لي شوب بور فاسيليتي برك لا شوز تحبي تشربي قهوه كلش يكون قدامك. Et voilà la cuisine تاعي كيفاش ولات. voilà حبيت نوريها لكم وبارطاجي هذا معكم. دونك تبدلت carrément c'est devenu très très chaleureuse. انا عجبتني بالبزاف et le تاع لي بورتيبيس هذاك ولي زيبيس اللي درتهم خرجوا لي vraiment assorti. Donc ça a vraiment une petite touche بدلت كامل الكوزينه franchement. انا نقولكم ما تخافوش من لو بابيي بان au contraire. Ça change شوية تانيك من لو ستيل دونك سا دون اون بوش تري سبيسيال سورتو كو لو بابيي بان راني نقولكم بلي إلي فريمون لافابل يعني فاسيل ألافي ماشي ميم با بلافات افيك ان شيفون هكدا هوميد تجوزي عليه ويقعد انتاكت باسكو أنا سييتو. Et j'ai complété la décoration تاعك ملتها بهذوك لي سيت دو تابل او نوار شريتهم بلس لو لوستر لي وريته لكم ديجا في لا فيديو وشريت في السونتر كوميرسيال هذاك هذاك لو لوستر لي جاني ان انصامبل او كومبلي. دونك كوزينتي الحمد لله جو سوي تري ساتيسفايت بلا بتيت ديكوراسيون لي درتها. اي فوالا بور لا فيديو دوجوردي que j'espère t'aider. Comme Ali Arène, au revoir. Bye bye.